پچايو ته ڀائو. 5 ڪلا ٽماٽا ۽ اڍائي ڪلا بصر. رام رام سائين. رام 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 رام. سائين مون کي ڏيو 3 ڪلا ڏيو گوار. اڇا. ۽ سائين 2 ڪلا ڏيو پٽاٽا ۽ 3 ڪلا ڏيو بصر ۽ 5 ڪلا ٽماٽا. اري ڀائي ڪنهيا لال، ٻڌ هڪ منٽ. مون کي هي سڀ ڀاڄيون کپئي. گودومل، سڀ ڀاڄيون کپنو؟ ها، مون کي اهي سڀ ڀاڄيون کپن. ٿوريون به گهٽ نه؟ نه، سڀ ڀاڄيون کپن. اري ڀائي هي چٺيون ڏي. چٺيون توهان جون ڦاٽي ويون، هاڻي ٻئي دڪان تان وڃي وٺو ڀاڄيون. اسان جو آرڊر لکيو اٿو، اهو سڀ پنا ڦاڙي ڇڏيو. مون وٽ وڏو گراهڪ لڳو آهي، ايڏو ڪڏهن نه لڳو آهي. ڀائي اسان روز جا گراهڪ آهيون ڪنهيا لال توهان جا روز جا. هاڻي مان ڪو ٺيڪو کنيو آهي يا توهان جو؟ اچو گودومل، گهر ۾ ڪنهن جي شادي وغيره آهي يا؟ نه بابا شادي ڪٿي آهي، شادي هجي ته مان توهان کي ڪارڊ نه ڏيان. اسان کي گهر چيائون ته اڄ ڪري چانور کائڻ ته هي ڪريء جي لاء مان سامان وٺڻ آيو آهيان، ڏيو ڪٽوري ڏيو. گودومل ڇا ٿا ڪيو؟ توهان چيو مون کي سڀ ڀاڄيون کپن. اڙي ته سڀ ٿو کڻان نه، ڏس نه لائين سان کڻندو ٿو وڃان نه. هي ڪيو ڇا ٿا؟ هيڏا وڏا وڏا گراهڪ مان واپس ڪري ڇڏيا. هي ٻه ٽماٽا، هي هڪ ليمو، هي ٻه ميها، هي ٻه ڀينڊيون، هي هڪ توري، هي هڪ گجر. هي ڪري ڇا ٿو گودومل؟ هي ٻه گوار. اري ڪنهيا لال هڪ بيٽ ڏي. اري گودومل تو چيو مان سڀ ڀاڄيون کڻندم. اڙي ته هي سڀ کنيون آهن نه. هيڏا وڏا گراهڪ مان واپس ڪيا آهن هي سڀ آهن. ها. تو ڇا چيو مان سڀ ڀاڄيون کڻندم معنيٰ هي سڀ ايتريون ڀاڄيون. مان توکي چيم نه سڀ ڀاڄيون کڻندم. ها. مان توکي چيم نه سڄو دڪان کڻندم. ها ائين ئي هو نه مان توهان کي چيو. مان توکي چيم نه سڄو دڪان کڻندم. ها توهان چيو مان کي سڀ ڀاڄيون کپن. ته هي سڀ آهن نه ڪڙيا آهن ته. هيتريون. گهڻ ڏس ڪائي به ڀاڄي گهٽ آهي يا. هيتريون ڀاڄيون مان گراهڪ واپس ڪري ڇڏيا سڀ. اري ڀيڻا ڪو پاپي مان توکي چيم نه گراهڪ واپس ڪر. خدا جي ڪا مار پوئي گودو. ڀيڻا ڪمال ٿو ڪري وري مار مون کي ٿو چئي پيو. تنگ ڪرڻ ٿو اچين ڇا؟ تنگ ڪرڻ ٿو اچان؟ مان توکي سڀ ڀاڄيون گهريون. گهر وارن چيو ڀائي ڪڙهيء جو سامان وٺي آ. مان توکي اچي چيم سڀ ڀاڄيون. ته توکي پنهنجو دماغ سوچڻ گهرجي نه. پوء چئين ها نه مون کي ڪڙهيء جو سامان کپي مان ته سڀ گراهڪ واپس ڪري ڇڏيا. ها اڃا ائين مان توکي چوان ها ڀائي سڄو دڪان مون کي کپي ته تون اڃا سمجهه. جڏهن سڀ ڀاڄيون ته سمجهه نه ڀائي سڀ معنيٰ ٿوري ٿوري وٺندو. اڄڪلهه ماڻهو ڪري نٿا ڪن ڇا؟ اري ڪنهيا لال گهڻا پئسا ڏيان هن جا ڀائي ٻڌاء يار. هن جا وري ڇا جا پئسا ڏي سڀ کڻي وڃ مفت ۾ کڻي وڃ يار. کڻي ٿو وڃان پرين ڇو ٿو ڀيڻا پر. سڄو ڏينهن منهنجو تو خراب ڪيو آ اڄ سڄو ڏينهن. مان خراب ڪيو آ ڀيڻا عقل جا ادا.